سلام سلام ناش زيت بجان البيت سب كمي كن يخوم أنا سلامي إجزابيرو يمسكن كم تاني سلام دلهم ما كلاتكم ببي يعني تذكر أنا من اللهم مالتيو سلام قد كونوا تسفى يقبر لما عندنا ما بحدش فيديو مت إني أخو مالتيو عبد حدا ثاري أخو من يركم يوم ناي الليدو تمرعوني دي خذ بالي حتى عاري ولا نيرو أسد ما أشي لا تماتي وقير أنا جري مني سي كل كلته معلتي يكملوا قلت معلتي سلسته معلتي مالتيو الشيلاتو لما عند ما سلسة معلتو قال مالتينا أبساسي معلتي اسمها عقبر ديو أبساسي معلتي زي ما يقبر ديو سواسي يتأمو ديو انجراسي يسنقات ديو إنه باي ذا واي بزح سويكم نادن يرناك كما قد أمخوني ما ملالوات أتي فيديو تشارحو إيدي تسكعد قبر قلقلة تأمين تطاني خوني خان معلتي تقوتيرو قلق دمازل قربان جيرهم دما شيري لو مكوني خلي أمبر أكل تمعلتي أو سلسة معلتي سي مرا أي قبرنيو كلو كوميدي اللي مالتي جايز بتعمي مالتي وليس هالي لخنا مرعى مالت حد أيو حالي في مالتيو كل جزء كم زر أنا يود حركينات درجة مرعسي كم زر بجملة نجاري خويننا جن تاينيرو كافتي حد أزبل وطي وشمقلنا للتيامي توهي ونيرو إتي شمقلنا أزبل نجار دما أو نايلدو حد أزبل تستخاخي لنيماتنا بتعمل ليس هالي كم زر خونا اللوا تخمز نجار قوتتات كأيو بجزءها كستخاخي خوني لتسفى يقبر كم تناي قدم كم تناي بوتاتنا نشتن قطوا للو فسستفاسس زي وزحو منات أفت مرعاك ما هفت جنت قبل تخليها أكم ذي نجارات جن أبش ما قل لي منام الناس وهلا زفت نجارات جن بفلي عبد حد زني قطوا عمي كبيدوس لزني نورو هوت نابز قيد نابز خابر النجارات يوسدوس لزلا كم ذي نجارات كوس خلها بتعمي سنة لخب بدماتي كم تنقر تسفى يقبرنا تغيرك خيد خاوجن كفتي شمقلنا نابله ما سي شمقلنا سي زتوا أسر نقرات كرهه وخلو كتعرقه وخلو يخش شمقلنا تنبر كلته لفاتو ويد ما كلته متعمدش شمقلنا يبهالي نيروح حتى لبهال بولدنا أتي شمقلنا لبهال نارا أو نيل دم حتى خويني أو تسفى يقبر دم بو ناقورة تساب كغيرو مالتيو سلازي بزح فيديوهات أو اللي تقرأت حدش فيديوهات بدعم أنجل قنواتي مولو فيديو مثلا يتخاطر كلكم يدل شكرينات شنجيلا دخوس لكي بسرعات وجمعات زرفكي بسرعات شبه ودامي علو ولا بقش قرباي وقوم نيرانوي ولا بقش عباري وقوم نخبري والله يا والله صوت نراي بتعمي عملت علا جايز كم تري واجد لهم أبزش مجننا اللي تحف نيرو أبناء كانوا يحواتنا مالتي وأبناء اللي دو ما حتى زبل بتعمي أتعمل لا بتعمق كونجو كاميرا مان ده سهلة كم دهنا لا تحبرنا لا مالتي أوزي ما ليدو ناب داس ندمت ما حسيت حيدا ندمت أنا خدت عسى أنا مجمع مرعاء أنكو عدس فلك كلنا وما أن كلها مسألة مثلا رحتها ما حاسوتها من كوين مالتي فجوي بالتعميق كون جزو خانة إنه بيتهاي للمير مالتي وحتى اشتمر عني بقى هوي كون جزو خانة حتى بدعم دي سهل مالتي كوم زي تمرع خان كم لي تحت خان دل خان أو جزء خنا ما عملته إجابي لو فأورو كم نتها يبتحن كبلكني دللي ماشيو كتمرعوا ودهلا كم سوا أي يبتحوا قبلكم يدللي بدعمي أنجل وأنا مرعيو
درجة ብዙሕ ሰብ ጋይስ ሰብኣይ ዳኣበይኒ እየ ትመርዓው ዳኣበይኒ እየ ናበይ ዳኣ ኸይዱ ምናምን እናበለ ነይሩ ኣብዝና ሽምግልና ትመርዓው ይርከብ ነይሩ ኣብ ሓደ ሓደ ሪኦ ነይረ ትመርዓው ይርከብ ነይሩ ብዙሕ ፍሰስ ተፋሳስ ዝግበር ነይሩ ገለመለ ኣብዚ ግን ሕፀ ስለዝኾነ ኣብቲ ሕፀ እሱ ክርከብ ኣይኽእልን እዩ ምክንያቱ ሽም ስለዝተቐየረ ትወዲ ደገ ከይዱ እኒሄ ማለት እዩ እና ከማና ብቪድዮ ከመይ ነይሩ እንታይ ነይሩ መልሱ እንታይ ነይሩ ክበሃል እምበር ናይ ወለዲ ግዜ ስለዝኾነ ናይ ቤተሰብ ግዜ ስለዝኾነ ናሃቶም ቀዳማይ ሽላተ እያ ሕጂ ድማ ቤተሰብ ድማ ክፈቅዱ ድዮም ኣይኮድ ኦልሬዲ ኣብ ወርቂ ምሽላም ኣብ ዙርያ ጥልፊ እንድሕር በፂሓ ኮይንካ ያው እሹ እንዲ ትመልሲ ግን ትንውር ትኽብሪ ንዓኣ ማዓርግ ንዓኣ ክብሪ ንወለዳ ከዓ ንጊ ደስ በሃሊ ስምዒት ንክስምዖም ጥቡቅ ዝኾነ ነገር ንክረኣዮም ብዙሕ ነገር ማለት እዩና ማስቲ ክብሩት ዝበሃል ነገር እኒኦ ማዓርግ ነታ ጓል ኣንስተይቲ ዘኽብራ ነገር ማዓርግ ዝፈጥረላ ነገር ከምዚ ኢላ እንትን ኢላ ዝኸደቲ ከምዚ ኢላ ብወለዳ መፂኡ እሳም ፈትያ ወለዳ ፈትዮም ሕራ ኢሎም መሪቖም ስድድዋን ነንወይንቱ ስምዒት ስለ ዘለዎ ከከም ኣቀባብላ ኸ ባይዘወይ ግን ካብኣን ናብኣን ግን ከምዚ ክኾን ከለካ ብጣዕሚ ማዓርግ ኣለዎ ደስታ ኣለዎ ሓጎስ ኣለዎ ቤተሰብካ መሓዙትካ የዕረኽትካ ተኣኪቦም ድማ ፍልይ ዝበለካ ስምዒት ኣለዎና ስለዚ እሱ ከምኡ ነገር ስለዝኾነ ናይቶም ቤተሰብ ምላሽ ዝስምዑሉ ነገር ስለዝኾነ ወይ ሕጂ ግዜ ምፅኦ ዘመናውነት ስለዝኾነ እንታይ ልበሃል ኮይኑ እኒአ እምበር ከምዚ መዓዝታ ለንሳለ ገለመለ በይ ቀደም ከምኡ ይነበረን ወለድና ሕፀ ክበሃል ከሎ ካሊእ ፕሮግራም ነይሩ ማለት እዩና ስለዚ ተቐይሩ ኒስ ኦኬ ምስ ግዜ ምስ ዘመኒ ምስ እንታይ ልበሃል ዘመናውነት ይመጓዓዝ እዩ ፀገም የለን ግን ብዙሕ ሰብ ተኾይኑ ይትመርዓማ ለይነበረ ኣሁን ናይ ካልኦተን እኮ ነይሩ ዝበለ ሰብ ማት ብኻሊእ ኣይትተርጉምዎ ኢኹም ኣብ ሕፀ ክርከብ ስለዘይኽእል ማለት እዩ ጋይስ ከመይ ሪኢኹም መርዓት ብጣዕሚ እያ ጥዕምላ ብጣዕሚ እዩ ባይዘ ዝኾነ ነገር በቃ ናይቲ መርዓ ናይቲ ገለገለ ኣሕፍረት ገለመለ ምሽፋን ግዛዕ ምዛዕ የለን ኖርማል ነገር ኢኻ ትኸውን ማለት እዩ ስለዚ ፅቡቅ ሓዳር ፅቡቅ ሂወት መርኣያ ዝኾኑሉ ሂወቶም ሓዳሮም ዝባረኸሉ ቤተሰብ ሳምናቱ ቤተሰብ ንሱምናታ ቤተሰብ ኣኽቢሩ ተኸባቢሮም ፅቡቅ ዝኾነ ሂወት ክህሎም ድማ ብጣዕሚ ዝንጥ ዝበለ ከምቲ ትሪእዎ ፀናሕኹም ካብ ኩሉ ነገር ቅንጭ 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 ኣቢለ ኣምጤልኩም እኒአኹ ማለት እዩ ተስፋ ይገብር ድማ ነሲ ልኮም ኮንግራ ክትብልዋ ኮመንት ኳ ደስ ይብለኪ ሙሉእ ብርሃን ይገበረልኪ ክትብልዋ ማለት እዩ ሓድሽቲ ዝኮንኩም ሰብስክራይብ ኣይትረሱ ኢኹም ሰብስክራይብ ምግባር ላይክ ምግባር ኣይክፈሎን እዩ ኩላትኩም ድማ ሰብስክራይብ እና ላይክ ምግባር ኣይትረሱ ኢኹም ጋይስ ክብለኩም ይደሊ ንግዲሞ ሓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ኔራ ንኩላትኩም ናብ ዩቲዩብ ቻናል ድመፃኹም ድማ እንኳዕ ደሓን መፃኹም ክብለኩም ይደሊ ማለት እዩ ሽኮሪናታት